وسع سجل عندك دخولك فاتر رقاوة على المايك. خواتم خطابة داري ارجد نعسى على نيج خوات خواتك لك اخل منك كس اختك على اخت كل شي واحد من تصير سبر بشعبان يا فيلق ال 414. وجه فاتر رقاوة على المايك، ابن الحرام الرقاوة بالهواء، لا يج بنات القصير بدون استثناء، دافع بكساسة داريات حرف الباء، اخوت المنوكة زنزانة الدير لنيج خواتك. اليوم اعصر على كساسة داريات الليمون، اشخ على بنات البصير واقوم، انتم اخوت قحبة من يوجين، انا نيج خواتكم اعطب كسن السكين، اشرع كساسة داريات انا وياسين، انيج الداريات بالبساتين، اطلع من طيازة داريات السكين على كساس خواتك ولك اخ المنكة زلزال ابن البصيرة، اسمع ولك اخ المنكة خاطر مقطورة من الرقم محمل بسبابه وعيوره، البنات البصيرة الامور، عنيج خواتك بسبب يزن الرقا واكسر عطية داريات الطبالي، اوصل السياح خواتك للدمان، اكل على كساس خواتك دبس الرمان، ادفع بكساس خواتك حرف اللام، كساس البصيرات الدمان على كس اخت النبطكم لك اخ الملكة.